بسم الله ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ ما شاء الله جزاك الله. سبحان الله جزاك الله. ونفخ في الصور ذلك يوم الوعيد. الله.
ونفخ في الصور ذلك يوم الوعيد. ما شاء الله. سبحان الله، बहुत खूब, माशाअल्लाह, हय्याक अल्लाह. माशाअल्लाह, सुभान अल्लाह. ونفخ في الصور ذلك يوم الوعيد. الله. ونفخ في الصور ذلك يوم الوعيد. ما شاء الله, سبحان الله. माशाअल्लाह, सुभान अल्लाह. माशाअल्लाह, माशाअल्लाह, सुभान अल्लाह. لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك. माशाअल्लाह, सुभान अल्लाह. فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. سبحان
सुभान अल्लाह, बहुत खूब माशाअल्लाह। सुभान अल्लाह, सुभान अल्लाह, बहुत खूब। सुभान अल्लाह, सुभान अल्लाह। माशाअल्लाह, सुभान अल्लाह, बहुत खूब। सुभान अल्लाह, सुभान अल्लाह। माशाअल्लाह। وقال अल्लाह। ربنا माशाअल्लाह, सुभान अल्लाह। माशाअल्लाह, सुभान अल्लाह, बहुत खूब कारी साहब।
बहुत खूब। من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب. ما شاء الله سبحان الله. ادخلوها ما شاء الله. ما شاء الله سبحان الله. لهم ما يشاءون فيها ولدينا مزيد. سبحان الله سبحان الله. لهم ما يشاءون بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها
أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوا فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها صدق الله العظيم माशाअल्लाह बहुत खूब हजरत